علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو جناب فورٹ ولیم سرائیکستان ٹی وی۔ سئیں کیا حال چال ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ تے جناب اڄ میں وسیب رنگ سرائیکی سنگت دے حوالے نال ڈسکس کرݨ چاہساں اور اتھوں دے جیڑھے گروپ ایڈمن ہن جناب شمشاد سرائیں، ساݙے خوبصورت جنوبی پنجاب دے خوبصورت شاعر ہن، ٻہوں خوبصورت لکھاری ہن جناب، انہیں دی کاوشیں کوں سلام کہ جناب او جیڑھا نا ادبی حوالے نال ٻہوں کارنامے، خدمات سر انجام ݙیندے پئے۔ ساݙے وسیب دے جتنے وی لوگ ہن، خصوصاً خواتین ہن، مرد ہن، ساݙے نوجوان ہن، تے انہاں کوں گروپ دی شکل وچ کٹھا کر تے پروگرام، رنگا رنگ پروگرام، ادبی پروگرام کرویندن اور ہر مہینے آن لائن مشاعرہ وی کریندن۔ جناب، آن لائن مشاعرہ کرݨ دی روایت بڑی خوبصورت ہے کہ پاکستان تے پاکستان تے ٻاہر جتنے وی شاعر ہن، ادیب ہن، تے او جیڑھے ہک ٻئے کوں نہیں مل سڳدے یا ایں قسم دیاں جیڑھیاں محفلاں ہن، اوندے وچ اتھوں آ تے شرکت نہیں کر سڳدے، گھر ٻہہ تے اپݨیاں جیڑھے ادبی انہیں دے خدمات ہن، او گروپ دی شکل دے وچ ہک ٻئے کوں شیئر کریندن۔ اچھا، ایندے نال نال میں اے وی آکھساں کہ شمشاد سرائیں صاحب جیڑھے نا، بڑے عرصے کولوں ماشاءاللہ اپݨے وسیب دے نوجوانیں کوں متعارف کرویندے کھڑے ہن، اپݨے وسیب دیاں خواتین جیڑھیاں بھیݨیں ساݙیاں ہن، انہاں کوں متعارف کریندے پئے ہن اور ساݙے جیڑھے بزرگ ہن، انہاں کوں وی نال نال گھن تے ٹردے پئے ہن۔ جی سئیں، اے جیڑھے ادبی محفلاں ہن، اے نایاب تھی ڳئے ہن، اے نہ ہووݨ دے برابر رہ ڳئے ہن۔ لوکیں کولوں وقت ویلا ختم تھی ڳئے، ادبی او شوق ہن، جیڑھے او ذوق ہن، او ختم تھیندے ویندن۔ اوندی وجہ اگر ڈسکس کیتی ونڄے تاں او آہدن جناب اساں جیڑھا نا ٹائم کینی، مطلب اڄ کل انٹرنیٹ دا زمانہ ہے تے جناب ہر شے ساکوں اتھی اویل تھی ویندی ہے۔ بالکل جناب، ایندی کوئی شک کینی، لیکن اے جتھاں مل ٻہوݨ دیاں جیڑھیاں ہک روایات ہوندی ہئی، جیندے نال اساں ݙکھ سکھ ونڈیندے ہاسے، اساں ہک ٻئے نال مل تے اپݨا حال احوال ونڈیندے ہاسے، او ٻہوں گھٹ تھیندا ویندے۔ لیکن رابطے دا ذریعہ جیڑھا ہے سوشل میڈیا جیڑھا اے ہے پیا، لوکیں کوں ولا وی ہک ٻئے نال جوڑی کھڑے، ہک ٻئے دی خیر خیریت پچھدن۔ علمی ادبی سرگرمیاں جناب اتھاں وی جاری ہن ڈیجیٹل طریقے نال۔ تے شمشاد سرائیں صاحب، واقعی تساݙی خدمات کوں جناب اساں خراج تحسین پیش کریندوں، جیڑھے طریقے نال تساں وسیب رنگ سرائیکی ادبی سنگت کوں جناب گھن تے ٹردے پیو، واقعی قابل تحسین ہے۔ اور ہر مہینے مشاعرہ کرویندو اور بڑا خوبصورت انداز نال welcome آہدو۔ اوندے بعد جناب ہمراز اچوی صاحب دی کیا ہوسٹنگ ہوندی ہے جناب، کیا خوبصورت او نقاد ہن، بڑے خوبصورت طریقے نال جناب او نظامت دے فرائض سر انجام ݙیندن۔ ایویں ساݙے شاعر ہن جیڑھے، جیندے ساݙی بھیݨیں وی ہن، ساݙے بھرا وی ہن، بڑے خوبصورت انداز وچ اپݨی شاعری پیش کریندن تے داد وصول کریندن۔ تے جناب شمشاد سرائیں صاحب، بڑی بڑی مہربانی ہے جناب تہاݙی، سرائیکی وسیب دے لوکیں کوں، بھیݨیں کوں، بھراویں کوں، نوجوانیں کوں اپݨے نال ٹورݨ، ادبی خدمات وچ انہاں کوں کٹھا کرݨ اور جناب انہیں کوں، انہاں دا جیڑھا جذبہ ہے، انہیں کوں جوان رکھدو کہ او مایوس نہیں تھیندے۔ او اپݨا کتھارسس جیڑھے ہن شاعری دی شکل دے وچ، اپݨے محرومیاں ہن، اپݨے ݙکھ ہن، اپݨے ڳالھیں ہن جیڑھیاں، او شاعری دی شکل دے وچ او پبلک تک پہنچیندن۔ جناب، شاعر بڑا حساس دل ہوندے، شاعر محبت دا، امن دا، خلوص دا، وفا دا اور ݙکھیں دا سفیر ہوندے جناب۔ لیکن اساں ݙکھیں کوں نکل تے سکھ دیاں وی ڳالھیں کرݨے ہوندے نا، صرف ݙکھی شاعری نہیں کرݨی۔ ہر ویلے ݙکھ تے ݙکھ، آہدے نہیں کہ زخم دے اتے ولا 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 اگر اونکوں کھچو یا اوندے اتے نمک چھڑکو تاں درد ݙیندے۔ تے اساں سئیں ملم بݨنے، اساں درد والی جیڑھا نا لوݨ نہیں بݨنا، ٹھیک ہے جناب۔ اور انشاءاللہ، انشاءاللہ اساں سارے مل تے اپݨے وسیب دی اور اپݨے علاقے دی خدمت واسطے پیش پیش رہسوں انشاءاللہ۔ تے جناب، سرائیکی ادبی سنگت، وسیب سنگت دے جتنے وی لوگ ہن، جتنے وی شاعر ہن، انہاں چوں کچھ شاعراں دا کلام اساں تہاݙے پیش کریندے پیوں۔ ضرور سݨسو، محظوظ تھیسو اور اے خوبصورت مشاعرہ جیڑھا ہے نا، تہاکوں یاد وی رہسی۔ اور انشاءاللہ اساں گاہے بگاہے وسیب دے جتنے وی پروگرام ہن، مشاعرے دے حوالے نال ادبی خدمات جتھاں جتھاں وی لوگ سر انجام ݙیندے پن، اساں کوشش ہے ساݙی کہ انہیں کوں اساں ایں پلیٹ فارم تے آنوں، فورٹ ولیم سرائیکستان دی پلیٹ فارم تے آؤ جناب، اور اپݨیاں ادبی جیڑھیاں تہاݙیاں خدمات ہن، انہیں کوں اڳوں تے آنو۔ اے جیڑھا پلیٹ فارم ہے، صرف تہاݙے واسطے بݨایا ڳیا ہے اور یقیناً تساں ایندے توں فائدہ چیسو۔ اور میں امید رکھدی ہاں جناب، ضرور۔ اور ایندے نال ہی جناب، میکوں ݙیسو اجازت، لیکن ویندے ویندے شاعریں دے جیڑھے شاعر ہن، خوبصورت شاعر ہن، انہیں دا کلام ضرور سݨ تے ویسو اور محظوظ تھیسو۔ اپݨے کمنٹس وی کریسو اور چینل کوں سبسکرائب وی کریسو اور انشاءاللہ رنگا رنگ پروگرام تہاݙے جیڑھے نا فور پلر سرائیکستان ٹی وی تے تساں ݙیہدے رہوسو۔ تے ایندے نال ہی کائنات ملک کوں اجازت ݙیسو۔ زندگی نے وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔ ایک تازہ غزل احباب کی نذر۔ میں اپنے آپ سے چبھتے سوال کرتا ہوں، میں اپنے آپ سے چبھتے سوال کرتا ہوں، جواب کچھ نہ ملے تو دھمال کرتا ہوں۔ انا پہ اترے ہوئے موسم اذیت میں، میں لمحہ لمحہ خودی کی سنبھال کرتا ہوں۔ میں لمحہ لمحہ خودی کی سنبھال کرتا ہوں۔ جو برطرف تھا جواز قدیم سے اپنے، لو اس جنون طلب کو بحال کرتا ہوں، لو اس جنون طلب کو بحال کرتا ہوں۔ میں اپنے آپ سے چبھتے سوال کرتا ہوں، جواب کچھ نہ ملے تو دھمال کرتا ہوں۔ میں اپنی ذات کی بنیاد پر نہیں قائم، میں اپنی ذات کی بنیاد پر نہیں قائم، تیرے غیاب میں رہ کر کمال کرتا ہوں، تیرے غیاب میں رہ کر کمال کرتا ہوں۔ میں اپنے آپ سے اونچے، میں اپنے آپ سے چبھتے سوال کرتا ہوں۔ تمہارے امر سے خاموشیوں میں خوش رہنا، تمہارے امر سے خاموشیوں میں خوش رہنا، تمہارے اذن سے ہی قیل و قال کرتا ہوں۔ کوئی نہیں ہے اگر میرا شہر خوبی میں، کوئی نہیں ہے اگر میرا شہر خوبی میں، تو اس خرابے میں کیوں ماہ و سال کرتا ہوں، تو اس خرابے میں کیوں ماہ و سال کرتا ہوں۔ اثاثۂ ذات جو نیلام ہو گیا ہمراز، اثاثۂ ذات جو نیلام ہو گیا ہمراز، تو اس خسارے کا کیوں کر ملال کرتا ہوں۔ میں اپنے آپ سے چبھتے سوال کرتا ہوں، جواب کچھ نہ ملے تو دھمال کرتا ہوں، جواب کچھ نہ ملے تو دھمال کرتا ہوں۔ میکوں وی میݙی ماء کہیں خان دے گھر چا ڄیندی۔ واہ واہ۔ میکوں وی میݙی ماء کہیں خان دے گھر چا ڄیندی۔ میں وی خان دے تھاں نہ دھوندی، میں وی پڑھݨ ویندی۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ہک تازہ غزل دے چند شعر سن کہ موسم ٻہوں برفیلا تھی ڳئے۔ موسم ٻہوں برفیلا تھی ڳئے۔ وݨ وݨ بھوئیں دا پیلا تھی ڳئے۔ اور رہی سہی کسر طوفان چا کڈھی، چھپر تیلا تیلا تھی ڳئے۔ اور سامݨے آ کے وت لک ویندے۔ سامݨے آ کے۔ سامݨے آ کے وت لک ویندے۔ ڈھول ٻہوں شرمیلا تھی۔ مہربانی۔ سامݨے آ کے وت لک ویندے۔ ڈھول ٻہوں شرمیلا تھی ڳئے۔ اور اوکوں ݙیکھوں ہوش نہیں رہندا۔ اوکوں ݙیکھوں ہوش نہیں رہندا۔ اینجھا ڈھول نشیلا تھی ڳئے۔ اور قابل غور شعر کہ وسیب میݙے تے ہر نینگر دا۔ شاہ صاحب قبلہ، وسیب میݙے تے ہر نینگر دا بکھ توں چہرہ پیلا تھی ڳئے۔ وسیب میݙے تے ہر نینگر دا بکھ توں چہرہ پیلا تھی ڳئے۔ اور وقت ہے کہ شمشاد میکوں بے چین رکھیندے۔ شمشاد میکوں بے چین رکھیندے، زخم اوندا دردیلا تھی ڳئے۔ دسمبر دا موسم، موسم اچ سردی۔ دسمبر دا موسم، موسم اچ سردی، سردی وچ دھند، دھند وچ یاداں، یادیں وچ چہرہ، چہرے تے کھل، کھل وچ گلاب، گلاب وچ گلابی اکھاں، اکھاں وچ خواب، خواب وچ جگنو، جگنو وچ چمک، چمک وچ روشنی، روشنی وچ تارے، تارے اسمان تے، اسمان تے منزل، منزل تے تساں، تساں میݙے نال، میݙے نال دسمبر دی شام، ایں شام اچ پوری کائنات۔